जिसकी खुदा भी खुद को छुपा रहा है वो फातिमा है। रिदा में जिसकी खुदा भी खुद को छुपा रहा है वो फातिमा है। कदम पे जिसके हुसैन सर को झुका रहा है वो फातिमा है। क्या बात है भाई थोड़े सुन ली। जिंदा हो सलामत रहो, बदल थके न बाबा जी। सारे बोलो हैदरी। इमाम ज़माना तुहानू किसे दा मोहताज ना बनावे। बिस्मिल्लाह करा। कदम पे जिसके हुसैन सर को झुका रहा है वो फातिमा है। सर चाहो हलालियो, जेड़ा बंदा नाज करता है जो मत सुन सकता। सर चाहे तो जनाबे फिजा दी अजमत पढ़ना चाहना, जनाबे सैयदा दी अजमत पढ़ना चाहना। मेरी आकाजादी किस इज्जत दी मालक है, किस शान दी मालक है। पूरी तवज्जो दो तालिबा। इमाम 11 झुके खुदा को है या झुके सारे सैयदा को। क्या बात है भाई थोड़े सुन दे। बिस्मिल्लाह करा। बहुत शुक्रिया जी। बिस्मिल्लाह करा बुजुर्गो। सारे बोलो हैदरी। इमाम 11 झुके खुदा को है या झुके सारे सैयदा को। इमाम 11 झुके खुदा को है या झुके सारे सैयदा को। हिसाब लेने वो जिसका महदी भी आ रहा है वो फातिमा। क्या बात है भाई थोड़े सुन दी। बिस्मिल्लाह करो। जिंदा हो सलामत रहो। हिसाब लेने वो जिसका महदी भी आ रहा है वो फातिमा है। हिसाब लेने वो जिसका महदी भी आ रहा है वो फातिमा है। कोई नसर नहीं, कोई तौज़ी नहीं। पहली पहली सदर जनाब दी ज़ियाफ़त ईमानी दी नजर करना चाहना। खुदा का चेहरा, खुदा की आंखें, खुदा का लहजा, खुदा की बातें। बिस्मिल्लाह करा। बिस्मिल्लाह करा। सारे बोलो हैदरी। खुदा का चेहरा, खुदा की आंखें, खुदा का लहजा, खुदा की बातें। खुदा का चेहरा, खुदा की आंखें, खुदा का लहजा, खुदा की बातें। वो जिसकी खातिर खुदा अली को बना रहा है वो फातिमा। क्या बात है भाई थोड़े सुन दे। बिस्मिल्लाह करो। बिस्मिल्लाह करो। कोई जनाब बिस्मिल्लाह करो। कोई जनाब दी तबीयत लगी है, फ्रेश होए हो? कोई मेरे बुजुर्ग फ्रेश हो गए? बड़ा कसीदा एक और सलावत बुलंद वज़न। ठीक ठीक। कसीदा इमाम हुसैन बादशाह दी अजमत दा बाबा जी पूरे पाकिस्तान में बहुत पजीर आई। इस कसीदे ते भी मिली। जेड़े हुसैन बादशाह दे ज़वार तशरीफ फरमा हो वो मेरी गल दी तायीद कर सन। जेड़े नहीं गए मेरी दुआ मौला ऐसे साल लै जावे। उस तो पहले बाबा जी 2 मिसरे इत्थों तक आ गए। सरे मैशर रसूलों को खुदा एक बार देखेगा। तवज्जो बाबा जी। सरे मैशर रसूलों को खुदा एक बार देखेगा, मगर शब्बीर का चेहरा खुदा 72 बार देखेगा। बिस्मिल्लाह करो। मगर शब्बीर का चेहरा, बिस्मिल्लाह करो। सरे मैशर रसूलों को खुदा एक बार देखेगा, मगर शब्बीर का चेहरा खुदा 72 बार देखेगा। कसीदा मैं पढ़न लगा बाबा जी, हकीकत मुर्तजज़।
مانگے والے ہو تسی قدیم دے عزادار ہو اج تو پہلے انج دی حقیقت مرت جے سنی ہوئے تو پتر واسطے کوئی داد نہیں تو کوئی دعا نہیں اگے گل کیتی ہے کوئی ذاکری ناز نہیں ہے جس گھر دا ذاکر ہی اللہ ہے ساڈی جرت نہیں مجال نہیں بسات نہیں لوگ ساڈے تے اعتراض کر دین شیعہ گھوڑے نو سلام کر دین او بھائی اسی پاگل نہیں جھلے نہیں اسی ہر گھوڑے نو سلام نہیں کر دے آتے نو ڈسا حسین دے مرتجز دی عزت کیا ہے تھوڑا جا آواز ودا بھائی تمہیں ساڑھا ساتھ دے تھوڑا جا اللہ کرے تیرے 20 ساؤنڈ بن جان میں دعا کر رہے ہیں حقیقت مرتجز حسین دے مرتجز دی عزت کیا ہے صلوات بلند آواز نال کیا نہ ہو یہ ذوالجناح بن گیا ہے دین کا نشان وہ خاک جس پہ کبریا کا ہے مکان لہو ہے اس میں اس کا بھی رواں دواں یہ ذوالجناح کیا بات ہے بھائی تواڈے سن دی بسم اللہ کرام بسم اللہ کرام وہ خاک جس پہ کبریا کا ہے مقام لہو ہے اس میں اس کا بھی رواں دواں حلالیو سر جاؤ او بھائی اسی پاگل نہیں جھلے نہیں آتے نو ڈسا حسین دے مرتجز عزت کیا ہے شان کیا ہے توقیر کیا ہے پہلا شیر جناب دی ضیافت ایمان کنر کریا ذوالجناح حسینیت کی ڈھال بن گیا کربلا کی یہ حسین مثال بن گیا کیا بات ہے یا زندہ و سلامت رہو ذوالجناح حسینیت کی ڈال بن گیا کربلا کی یہ حسین مثال بن گیا ذوالجناح حسین ڈال بن گیا کربلا کی یہ حسین مثال بن گیا شامی اس کے خوف سے یوں کانپنے لگے اس کی آنکھ میں وہ موت جھانکنے لگے بولو بابا جس بندے نے زبان نجف دے والی عطا کی تھی زندہ و سلامت رہو لطفتہ ہوندہ پہلی بات تو اگلی بات زیادہ بز رکھ دی ہوئے پوری توجہ دا طالبان بابا جی شیر نظر کرنا چاہنا او بھائی اسی پاگل نہیں جھلے نہیں آتے نو ڈساں حسین دے مرتجز عزت کیا ہے حسین دے مرتجز حسین دے نال وفا کڑی کی تھی بابا جی آج تو پہلے انجا تخیل سنے ہوئے کوئی داد نہیں بابا جی سر جانا او بھائی اسی پاگل نہیں حسین دے مرتجز حسین دے نال وفا کڑی کی تھی تے حسین بادشاہ نے اجر کڑا تا کیتا ہے نصرت امام کو بھی اس پہ ناز ہے چھپ گیا حجاب میں یہ کیسا راز ہے بسم اللہ کرنا بھائی تواڈے سنن دی کیا بات ہے پوری توجہ دا طالبان نصرت امام کو بھی اس پہ ناز ہے چھپ گیا حجاب میں یہ کیسا راز ہے نصرت امام سر چانا بھائی اس پہ ناز ہے چھپ گیا حجاب میں یہ کیسا راز ہے انتقام لینے جب وہ مہدی آئیں گے ذوالجناح کو بھی وہ اپنے ساتھ لائیں گے کیا بات ہے بھائی توڑے سنو دی ہاتھ کری میں کربلا دی ذریعہ نڑماسوں میں بسم اللہ بابا جی سیدزادہ تشریف لائے ہے بسم اللہ صلوات بلند آواز نال ایک شیر پڑھنا بابا جی اور ایک شیر پڑھا صلوات بلند آواز نال جڑے غازی سرکار دے نوکر تشریف فرماؤ میرا دل ہے دو علماء دے درمیان کھڑا بسم اللہ جی شیر دوبارہ پڑھ دیئے سارے بولو حیدری نصرت امام کو بھی اس پہ ناز ہے چھپ گیا حجاب میں یہ کیسا راز ہے نصرت امام کو بھی اس پہ ناز ہے چھپ گیا حجاب میں یہ کیسا راز ہے انتقام لینے
कारवां ये ज़ुलजना। क्या बात है। कसीदा सरकार वफा दी अजमत दा एक शेर बस एक वैन ते सैयदजादे दे हवाले मिंबर सलवात बुलंद आवाज नाल यार उची पढ़ लो। हाँ भला सल्ले वाला एक कसीदा ही बाबा जी उन्हां बंदियां वास्ते है जिन्हां नूं सर्दी बड़ी ज्यादा लगदी। ये तुसी लाहौर वाली मलका दा करम वेखना, तुसी मैनूं कोई बंदा पंडाल विच चुप भी खाना। सलवात बुलंद आवाज नाल ओ जहां में है यही तदहीर के एहसास का परचम, जहां में है यही तदहीर के एहसास का परचम, जहां में है यही तदहीर के एहसास का परचम, जहां में है यही तदहीर के एहसास का। अलम को देख के मुनकर दुहाई देते हैं, अलम को देख के मुनकर दुहाई देते हैं, इसी की जीत के नगमे सुनाई देते हैं। सखी अब्बास की अजमत का इख्तियार तो देखो कि इसके हाथ में 14 दिखाई देते हैं। बोलो बाबा जरा बंदा बोल सकता है जड़े अब्बास के नौकर तशरीफ फरमाओ। पीर नवाज शाह जी पुत्रों की जिंदगी होवे। जुल्मदार ने पहरे को जमा रखा है, चिरागों को हवाओं ने जला रखा है, अलम लहराता है और जिस्म नजर आता नहीं, ऐसा लगता है कि महदी ने उठा रखा है। बोलो बाबा जरा बंदा बोल सकता सर चले के एहसास का परचम, जहां में है यही तकदीर के एहसास का परचम, जहां में है यही। जो अपनी प्यास को लहरों में पाल सकता है, जो अपनी प्यास को लहरों में पाल सकता है, शराबे दश्त समंदर में ढाल सकता है। कहा हुसैन ने मैं काला आलम उसे दूं, जब कभी खुद की खुशबू की हमें चाहत हो, गाजी अब्बास के परचम की हवा लेते हैं। मलक साहब जिंदाबाद। पूरी तवज्जो दा तालिबा आखिरी 4 मिसरे बिस्मिल्लाह कराएं। वफा ते सवाल कीता है, वफा तेरी एडी नामवरी है, बस आखिरी 4 मिसरे, जिंदगी बाकी मुलाकात बाकी। वफा तेरी एडी नामवरी है, ਇਹਦਾ सबब की है? अज तो पहले जिते मिसरे सुने होन तो कोई दाद नहीं, मांगे आ लियो, मैं तोहफा दे के जा रहा मांगे वाले। वफा तेरी एडी नामवरी है, ਇਹਦਾ सबब की है? वफा ने आखे अमजद रजा जो मेरे ते सवाल किया ही आ तेन दसा मेरी नामवरी का सबब की है। पूरी तवज्जो दो तालिबान। जहां में है यही तदहीर के एहसास का परचम, जहां में है यही तदहीर बाबा जी के तवज्जो। एहसास का परचम, खिदमत हजरत अब्बास से जरी रहती हूँ मैं, वफा हूँ तो इस दर पे खड़ी रहती हूँ, मैं वफा हूँ तो इस दर पे खड़ी रहती हूँ। लोग मुझे ढूंढते हैं करिया करिया, मैं तो अब्बास के कदमों में पड़ी रहती हूँ। बिस्मिल्लाह करा भाई, बिस्मिल्लाह। दिल बोला अली मौला, अली मौला, खुदा के साथ दिल बोला अली मौला, अली मौला, मेरा मौला, मेरा मौला अली मौला, अली मौला, मेरा मौला अली मौला। बस लुटियां गई कुरान दियां तफसीरां। एक कमीने लुटते भी रहन तो हसते भी रहन। एक बैद पासे लेके आते रहन आराम ना लुटो, इन्हां दा अब्बास जीन तो लह गए। इस मिंबर दी इज्जत दी कसम है, यो टाइम आई जेड़े वेले अब्बास मरा के गरीब हो गई अली दी थी। मुसाहिब उस बीबी दी हसरत है जड़ी मकतल च खलो के आदि हुसैन वीर जनाजा 72 वैन हिके। बिस्मिल्लाह करा धियां दे पर्दे होन इंशाअल्लाह अपने गमा च न रोवे के कहां दे बदले हसनैन दी पाक अम्मा कोल कुछ है मंगी कर। इस रोवण दा ते को कब्र च पता लगसी, तू रोंदा रोंदा कब्र च टुर जा,
جڑی پہلی رات قبر چاسی تیرے تو پہلے ایک ہستی موجود ہو سی جڑی فرشتیاں نو آکسی آرام نال پوچھے میڈیاں دھیاں دے برکیاں نو روندا رہی ہے بسم اللہ کرا پہنے لمی علی دیاں دیاں تو شہادت میرے بعد سیدزادہ پڑھ سی ایک جملہ میں آکھنا چاہنا میری ماما بہنا میں کسی دا پتر ہاں کسی دا بھراواں اللہ تواڈے مان سلامت رکھے اللہ تواڈے بھراواں نو سلامت رکھے مدینے چ بہت وڈا ظلم ہویا محمد دی دھی تے مدینے چ جتنے سید ہو جتنی میری مرشدزادیاں مجلس سے تشریف فرمائن پردے دے وارث کو اجازت لے کے ایک جملہ پڑھنا چاہنا مدینے چ بہت وڈا ظلم ہویا محمد دی دھی تے پتراں دے سامنے ماں نو ماریا نے بسم اللہ کرا پین لمی علی دیاں دیاں تو مرونجاں تے جملہ میں نہ پڑھا کربلا دے میدان اچ ماواں دے سامنے پتراں نو ماریا نے یا انج کیوں نہ آکھاں جس بی بی دا بھرا کوئی نہ انہوں مسلمانہ گھر جا ماریا نے تے جندے 18 بھرا ہن انہوں بازارہ اچ ماریا نے چوکاں اچ ماریا نے بھرا مارے گئن حکم کیتا وین دا سیدزادے وین پڑھنا چاہنا بھرا مارے گئن پتر مارے گئن بتریجے مارے گئن مہمان مارے گئن کلی رہ گئی ہے علی دی دھی جنہ دیاں 4 یا 5 سال دیاں سیدزادیاں دیاں جتنی اپنی مرشدزادیاں کو اجازت لے کے ایک وین پڑھنا چاہنا 4 سال دی سیدزادی نے کربلا دے میدان اچ کھلو کے ایک وین کیتا ہے ملک اچ بہت وڈیاں مکانا ہوئیاں نے اس وین تے 4 سال دی سیدزادی نے کربلا دے میدان اچ کھلو کے ایک وین کیتا ہے ہاتھ رکھ کے زخمی کناتے تے ڈتی کم سے نبین سجائے نہیں رات رک دی اور میڈے دور لے گئے آنکھ کھول سجاد بسم اللہ کرم دھیاں دے پردے ہوں لگ دفعہ کھاں شالا اپنے گمائے چنروں میں نہیں رات رک دی اور میڈے دور لے گئے آنکھ کھول سجاد ماتم کرنا لے چادر گئیاں اور میڈیاں پھپیاں دیاں مہو زخمی مال لائے ودی لک دی ابھی ردے قاتلہ تو بین چادران دی ماتم کر تیرے مذہب اچھ ماتم جائزے شالا اپنے کمائی چنا رو میں جے تیرا ماتم تے دل بان گیا اس ممبر دی عزت قسمیں نہ کمینیاں نے نہ علی دے پترانو نہیں مارے آج نہ علی دیاں دیاں نو مارے آئے کاریاں مارے بطول دے پتر نو حافظہ مارے بطول دے پتر نو جھوٹ بولا محمد دے مجرموں میں کربلا دے میدان چ ایک نہیں 2 نہیں 100 نہیں ڈھیر سارے کاری آئین جنہ فتوہ دیتا ہے لوٹ لو برکا علی دی دھی دا اوہی دے مان مک گئے نی دے پھرا مارے گئے بسم اللہ کران شاءاللہ اپنے کمائے چنروں میں میڈے لفظ نہیں بس آخری وین میڈے لفظ نہیں بسم اللہ دا ثواب ہوئے علامہ سیر جاڑوی نو جتنے ماتمی ہو جنہاں نے ماما دیاں جھولیاں تو مصاحب سننا شروع کیتا سر چاہنا جملہ آکھنا چاہنا علامہ سیر جاڑوی او پڑھ دے ہوں دے آئین پہلے کٹھرانے وات لٹیا نے وات بھالائی نے ایک امینت تو ہیرہ لے خیمے جا کے گھوڑے تو لتھائی گھوڑے تو لے کے خیمے آدھے چوداروں دے کے حکل مار کے آدھا ڈسو چا زینب کیڑی ہے اس کتے دا ہاتھ وجہ عزتدار مزدور پیچھے اڑ گئی پھر آؤ تے پاس مو کر کے آدھی ہے عباس میں علی دی دیاں میں مدینے والی زینبہ بسم اللہ دھیاں دے پردے ہو نہیں شمر کتا گوا دے جڑوڑے خیمیاں نو بھالائین
عمر صاحب دے سامنے آ گیا دا میں ایک کم بڑا وڈا کیتا مینوں اوتے بڑا وڈا ناز آدھا کیڑا ناز آئی جتنے نماز نیت کے بیٹھے ہو قضان ہو سی آدھا میں ایک کم بڑا وڈا کیتا میں نو دے تے بڑا ناز آدھا ڈسات صحیح کیڑا کم کیتا ہی کتا حسس کے آدھا میں انامہ دے خیمے آکو اوہ اگ لائیے ویچ سہرا دے میڈے خوف تو زیں نب لوک لوک کے عبدی لب دیے بال بسم اللہ کرا اچھا شگنا والے لوٹ لے حل اور جڑے زیور حل شرفا دے تے سجاد دے سا بڑے آگ وچ ساڑے جڑے آئے ہن خط سوگ بسم اللہ میں نو کرا ڈیڑھ بھرانو ملن آئی ہے 4 سال دی سیدزادی دساں بابے دی لاش سے کیویں آئی ہے رو رو کے آدھی آئی آنکھ کھول بابا او کچھ بول بابا او ٹپیاں چو لک دی میں بڑی اوکھی آئیاں 4 سال دی سیدزادی پیو دی لاش دے بہ گئی عقل مار کے آدھی آئی بابا تڑے بعد لٹی گئیاں اس بلے حسین دے کپے گل چواز آئی سکینہ بچڑا میں نو اے ڈسا میرے بعد کیویں گزری آئی اچارو نہیں 4 سال دی سیدزادی رو رو کے آدھی بابا کے ڈسا میڈے کان بھی زخمی اور میڈا گل بھی زخمی اور دھم رات پئیے میں تے کو گھننے آئیاں